ان کان پوء زخم ٿيو. جيڪي آهن جيڪي هي پاڻي آيو، هي وري اهڙي طرح سان جيڪي شهداد ڪوٽ ۾ جيڪي هن کي ڊفرنٽ لائين ۾ جيڪو پاڻي اچي، هن مان وري هتي ٽرانسفر ٿي ٿو اوريلي، اهو هن کي به برج پئجي ويو، اهو هي پاڻي هن ۾ اندر ايندر نظر آيو. چارئي جيڪي مٿان نيون اچن ٿيون، ملا سڀئي پاڻي هتان اچي 10 ڪلوميٽر جو پيچ آهي هتي کيرٿر ڪينال جو پاسو، هن پاسي پهاڙ، ته 10 ڪلوميٽر مان اچي عمل ڪري بلوچستان جي سائيڊ تي پاڻي جيڪو هتي ٽڪرائي ٿو، هتان کيرٿر جو ڪينال آهي. نه سائين، نه نه، پري پري آهي کيرٿر. هي کيرٿر، هي کيرٿر، هي کيرٿر، هي هي کيرٿر آهي سائين، هي کيرٿر ٿو اچي، هي جيڪو آهي سيف الله مائنر آهي هتي، هي عمل هتي آهي. هڪڙو بند جو بند ڪيو آهي بلوچستان هن پاسي آهي. کيرٿر ٽوڙي سيف الله ڏي پيو، سيف الله کان پوء هي هتي هڪڙو بلوچستان ۾ بريچ پيو، جيڪو پوڻ کان بعد پوء اهو پاڻي جيڪو آهي اهو ٽريول ڪيو. هن پاسي جيڪو پاڻي هن ٽڪري کان هي جيڪو پورشن آهي سائين، هي توهان جو هي اوريون پورشن جيڪو به آهي، هي توهان جي ربي مائنر جي ڪمانڊ آهي، جيڪا ربي مائنر جي اچي شايد ۽ ٽيل تي، وري ان کان پوء بعد وري هي سڄي باران ايندي آهي، پوء وري اچي هتي اسان جي زيرو پوائنٽ تي هتي جيڪا آهي. بلوچستان جو سڄو پاڻي صدر هن پاسي کان. ها، هي بلوچستان جو پاڻي. موومينٽ جي جڳهه تي ماڻهو هڪڙو ڪري سگهان، ٻيو ٻين ڏاڍي تڪليف آهي. اهو هينئر مون انهن کي چيو آهي، يار ماڻهن جو ماڻهن جو به ڪرايو، ڇاڪاڻ جو هتان پاڻي نه نڪرندو. پاڻي سائين هتان اسان وٽ وڪري ٿيندو، اسان وٽ اسان ڏٺوسين سپري جو جيڪو توهان پاڻي سڄو جيڪو آهي نه هن ايريا ۾، هي جيڪو ميهڙ وارو پورشن آهي سائين، اهو هن هاڻي عرض هيڏو پاڻي هيئن فلو ٻاهر نٿو ٿئي، هاڻي هي پاڻي.